ساڑے بہت ہی پیارے پاپا ہے رمضان عرف جان، انہاں جانا ہے انگلینڈ، جس نی خوشی وچ انہاں سارے گاؤں آلیاں واسطے رکھی ہے دعوت۔ اور اس دعوت واسطے میں جانا پیسی او اپر نکی پر۔ سملوٹھا موڑ سوں میں آئی گیا کنڈور روڈے پر۔ فائنلی میں پہنچی آیا دعوت آلے گھر۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت لک ہے جی۔ باقی مارنے آں اس کوٹھی نے اندر انٹری۔ تے اے بہو ہے یو کے نی لائف کیسی ہے تے پاکستان نی لائف کیسی ہے؟ سرکار، یو کے نی لائف ہے کمے نی حد تک، تے جے انجوائے کرنی تے پھر پاکستان نی لائف، زندگی اتھے ہی ہے۔ اس دعوت نی مین چیز تکا بوٹی تیار ہوئی رہی ہے۔ سبھاں سوں پہلے دتا گیا سٹارٹر، تکا بوٹی دتی گئی ہے عوام کی۔ عوام کھائی رہی ہے اور کھانے کری رہی ہے انجوائے۔ ملاقاتاں ہوئی رہی ہیں پردیسی پاپے نال۔ ساڑا سنگی جلیا جی واپس۔ یاداں ایسن ہے۔ یاداں تے رہ سنتیاں ہیں۔ اویس، گڈی کڈی۔ راشد شبیر۔ السلام علیکم اینڈ گڈ ایوننگ۔ سونی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کے ساتھ حاضر ہویا۔ امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ گیٹوں نکلنے ساتھ ہی ولاگ ہوئی گیا سٹارٹ۔ ٹائم ہے شام نا اور میں جانا ہے اپنی کھیری۔ ساڑے بہت ہی پیارے پاپا ہے رمضان عرف جان، انہاں جانا ہے انگلینڈ، جس نی خوشی وچ انہاں سارے گاؤں آلیاں واسطے رکھی ہے دعوت۔ اور ایسا نہیں ہے کہ او پہلی واری انگلینڈ جائی رہے، او کافی ٹائم سوں انگلینڈ رہنے اور اچھنے جانے رہنے۔ اے بیسیکلی دعوت رکھنے نا مقصد اے سی ہے کہ سارے دوستاں یاراں نال ملاقات ہوئی جا اور مل بیٹھنے نا موقع ملی جائے۔ اور اس دعوت واسطے میں جانا پیسی او اپر نکی پر۔ تے باقی اے جانیاں جانیاں ساں ساڑے گرائیں نا ویو چیک کری کنو۔ سملوٹھا موڑ سوں میں آئی گیا کنڈور روڈے پر۔ اے ہے کہ تساں جانیاں جانیاں اپنی کھیری نا ویو چیک کری کنو۔ ماشاءاللہ تساں کی سائیڈ پر خوبصورت خوبصورت اور پیارے پیارے بنگلے نظر آئی رہے ہوسن۔ ماشاءاللہ کیا ہی بات ہے جی، کھیری آلیاں بنگلیاں نی۔ اساں جانا ہے پاپے رمضان ہوراں نے گھر۔ اس واسطے اساں کی اتھوں کننا پیسی ہے رائٹ۔ اساں پئی گئے انہاں نے گھرے آلی روڈے پر۔ تے چند قدم اگے جاساں تاں انہاں نا گھر آئی جاسی ہے۔ تے باقی اے ساں دیسی ماحول چیک کرو، بکریاں جائی رہیاں لنگ شنگ کھانے واسطے۔ فائنلی میں پہنچی آیا دعوت آلے گھر۔ ماشاءاللہ بیک سائیڈ پر تساں کی بہت ہی خوبصورت کوٹھی نظر اچھنی ہوسی ہے۔ اے کوٹھی ہے ساڑے پاپے رمضان ہونی۔ تے باقی اس کوٹھی نی ساں اے فرنٹ لک چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت لک ہے جی۔ چاہے ساں فرنٹ پر چیک کرو، چاہے سائیڈاں چیک کرو، ساں کی لک ایک جیسی ملسی ہے۔ فوارہ بھی بنایا گیا، جڑا اس کوٹھی نی لک وچ اور اضافہ کرنا ہے۔ باقی اس نے سائیڈاں ماشاءاللہ بہت ہی خوبصورت خوبصورت بوٹے لائے گئے پھلاں نے، اور انہاں پھلاں نے بوٹیاں نال پھل بھی لگا۔ اے ماشاءاللہ ساں چیک کرو جی، موسمی مالٹا، اس نال کافی زیادہ مالٹے لگے ہوئے، اور مہینہ اگر رہے نا تاں اے فل تیار ہوسن۔ اور نہ صرف اتھا مالٹا لگا ہوا ہے، نیمبواں نے بوٹے نال نیمبو بھی لگے ہوئے جی۔ اے ماشاءاللہ ساں چیک کرو، گرمی نے سیزن وچ انہاں نیمبواں نی کافی ضرورت پئی جانی ہے۔ جس طرح انرجی ڈاؤن ہونی نا تاں بندہ ایہہ آخنا کہ نیمبواں نا رس پیاں۔ اور اگر گلا خراب ہوا ہے تاں اس واسطے اے دکھ لیمن گراس بھی آیا۔ اے بوٹا ہے سیباں نا اور اے اگے بوٹا ہے ٹلیاں نا۔ اس تو اگے اساں کی کھوڑ نظر آئی رہیا، اور اے بوٹا ہے رخمانی نا۔ اور جو جو اس تو اساں اگے چلے جانا، تساں کی ایک سو ایک پیارا بوٹا ملسی ہے۔ اور اے بوٹے امباں نے۔ نہ صرف اتھا ایہہ بوٹے لگے، اس تو اساں پار چلے جاؤ، اتھا بھی کافی زیادہ بوٹے لگے پھلاں تے اور پھلاں نے، جس نے وچ تساں کی ہر قسم نا پھل ملسی ہے، چٹا ملسی ہے، سوہا ملسی ہے، پیلا ملسی ہے، گلابی ملسی ہے۔ مطلب کہ جس بوٹے نا تساں پھل لوڑسو، او تساں کی اتھوں ملسی ہے۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی، اللہ پاک انہاں اس کوٹھی چ رہنا نصیب فرمائے۔ باقی مارنے آں اس کوٹھی نے اندر انٹری۔ تے سیٹنگ تساں کی نظر آئی رہی ہوسی۔ اتھے ٹیبل لگے ہوئے 8 سو 10، مطلب کہ اتھے 100 یا 120 بندیاں نے کھانے نا بندوبست ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت پاک ٹھیک ہے؟ اللہ کا شکر ہے۔ اور سناؤ جی، سناؤ، صحت پاک ٹھیک ہے؟ اگے میں بائی رہیا ساں کہ ساڑے پاپا جائی رہے انگلینڈ، تاں انگلینڈ جانے نی خوشی وچ او دئی رہے دعوت۔ نال میں اے بھی بایا کہ فرسٹ ٹائم نہیں جائی رہے، اگے ابو ساڑے چکر لائی آئے۔ ویاہ ہوئی گیا تقریباً ہن 15، 16 سال ہوئی گئے۔ تے اے ہن 2 مہینیاں بعد پھر چکر لگاسی۔ تے ایویں سنگی دوست سارے ادھروں بھی کچھ آئے ہوئے، کچھ اتھاں نے، میں چلو شامی ذرا گپ شپ ہوئی جاسی۔ شامی گپ شپ ہوئی جاسی، نالے الیکشن بھی چلو ذرا جتے ساں اساں۔ تے میں چلو سارے گپ شپ، الیکشن نی ذرا پارٹی ہوئی جاسی، نال تے نال جانے نی ملاقات ہوئی جاسی۔ چلو گپ شپ ہوئی جاسی ہے، تے ساریاں نال بہنے نا موقع ملی جاسی ہے۔ ویسے موقع بھی نہیں ملنا ہے، بندہ اپنے کماں کاجیں بزی ہونا ہے۔ تے اے بہو ہے، یو کے نی لائف کیسی ہے تے پاکستان نی لائف کیسی ہے؟ سرکار، یو کے نی لائف ہے کمے نی حد تک۔ تے جے انجوائے کرنی تے فیر پاکستان نی لائف۔ زندگی اتھے ہی ہے۔ کہنے پیسہ اتھے ہے، پاؤنڈ اتھے نا۔ زندگی اتھے ہے۔ پاؤنڈ اتھے نا ماسٹر جی، تے زندگی اتھے نی۔ ہاں، پاؤنڈ اتھوں کمائی اچھو تے عیاشی کرو اتھے، انجوائے کرو لائف۔ ماشاءاللہ، کوٹھی تساں نی تکی ہے۔ ماڑے خیال اس کوٹھی ساڑا فرسٹ چانس ہی ہے۔ اس تو پہلے اساں باہروں تکی سی، اندر نہیں اچھن ہویا ہے۔ تے ماشاءاللہ اس نا احاطہ وی کافی بڑا ہے۔ پارکنگ میں باہر کرنے نی ضرورت کونی ہے، اندر ہی سارے آئی جاسن۔ الحمدللہ، پچھے گارڈن شارڈن پچھے ہے سب۔ اچھا، تیار ہوئی رہیا یا؟ نہ، گارڈن تقریباً بوٹے شوٹے لگی گئے، پھلاں شلاں نے، بس تھوڑا جہا خالی او گھاہ شاہ رہی گیا لانے جیہڑا۔ کتنے بندیاں نے کھانے کوئی بندوبست ہے؟ ہے کوئی 100 اک بندے نا۔ تے کیا کیا ہوسی ہے مینیو؟ سر جی، مینیو ہے، تکہ بوٹی ہے، گوشت ہے، اس تو بعد مٹھے چ کھیر ہے۔ کہنے تگڑے سین ہے۔ الحمدللہ، ٹھیک ہے، چلو گزارا جا۔ ساری جیہڑی لک ہونی نا، او گارڈن ہی ہونی ہے۔ اور اس نے سامنے لگا ہے فوارہ، ماشاءاللہ، اس نے اندر وی لائٹنگ ہوئی ہوئی ہے۔ بوٹی تیار ہوئی ہوئی ہے، پاپے ہن سیٹنگ وغیرہ کرنے پے۔ پاپے کیا حال ہے؟ الحمدللہ۔ صحت پاک ٹھیک ہے؟ الحمدللہ۔ تیاریاں ہوئی رہیاں؟ زبردست۔ کتنا تکہ بوٹی؟ یہ 30 کلو۔ 30 کلو۔ تو کتنے ایک بندے اسی آئی جاسن ہے؟ یہ 80، 90 بندہ۔ زیادہ انتظار تو نہ کران گے؟ نہیں سر۔ تے باقی آدھا چولہا ہے جی، اس نی سیٹنگ وغیرہ کری رہے، اجا تاں او ہن تیاریاں کری رہے، اور ماڑے خیال ادھے گھنٹے وچ کم شروع ہوئی جاسی ہے۔ باقی اس کوٹھی چ اے خاص چیز تساں چیک کرو جی، قلم گندل۔ اے عوام لوڑنے تاں فیر وی نہیں لبنی ہے۔ اتھا ہے کہ تساں کی اے ملسی ہے۔ مہماناں نی آمد نا سلسلہ جاری ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ السلام علیکم ماما۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ مہماناں نا ویلکم کیتا جائی رہیا کھیری نی دھرتی پر۔ آہستہ آہستہ تیاریاں شروع ہوئیاں۔ اے کھیر تیار کری رہے، اس نے اپر کشتے وغیرہ بائی رہے، ادھر ہے کہ او تیار ہوئی گئے، باقی اے ڈونگے آہستہ آہستہ تیار کری رہے۔ کشمش بائی رہے اس نے اپر۔ ماشاءاللہ جی، چار سو پنج انہاں کلر دتے سی۔ تے باقی پاپا ہور پچھے اچھنے جانے تے اس نے اپر کشمش بانے جانے۔ تے نالو نال مہماناں نی آمد نا سلسلہ وی جاری ہے، تے انہاں کی ویلکم کیتا جائی رہیا ہے۔ سلام پہنچے اسی کونی۔ مہماناں نا استقبال کیتا جائی رہیا کھیری نی دھرتی پر چوہدری رمضان ہوراں نے کار۔ اس دعوت نی مین چیز تکہ بوٹی تیار ہوئی رہی ہے۔ تساں ایک بار لک چیک کرو جی، جتنی ایک خوبصورت تکہ بوٹی تکنے لگی رہی ہے، انشاءاللہ کھانے چ اتنی پیاری ہوسی ہے۔ پاپا پکھا جھولی رہے تاکہ اے نیچا جیہڑی اگ اس نے اپر تکہ بوٹی صحیح پکی جائے۔ ہر بوٹی شوشڑیاں چھوڑی رہی ہے، آواز اس نے چوں آئی رہی ہے کہ میں پکی رہی ہاں۔ نالو نال پاپا پرتی وی رہے سی، جیہڑی سائیڈ پکنی جانی ہے اس نے نیچے آلی سائیڈ اوپر کری رہے اور اوپر آلی نیچے۔ نہ، گڈ ہو گیا جی، ماشاءاللہ۔ جیسے ہی تکہ بوٹی تیار ہو جاسی ہے، تو پھر عوام کی تکہ بوٹی کھلائی جاسی ہے۔ سبھاں سوں پہلے دتا گیا سٹارٹر، تکہ بوٹی دتی گئی ہے عوام کی۔ عوام کھائی رہی ہے اور کھانے کری رہی ہے انجوائے۔ اگے ذکر چلو۔ فائنل ملاقاتاں ہوئی رہیاں۔ رمضان بھائی ہوراں کی گڈ بائے آخیا جائی رہیا۔ ملاقاتاں جیہڑیاں جی۔ آخری ملاقات ہے رمضان بھائی ہوراں نال۔ ملاقاتاں ہوئی رہیاں پردیسی پاپے نال۔ شراز ٹھیک ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے جناب۔ شراز صاحب۔ ٹھیک ہے سر، مہربانی۔ جناب، کھادا پیتا بخشی چھوڑے، اللہ خیری نال کرے، باقی سوچنے ہیں۔ انہاں نے کراں گے بعد وچ۔ دعائیں یاد رکھیں تو انشاءاللہ۔ ملاقاتاں ہوئی رہیاں جی، سٹل ملاقاتاں ہوئی رہیاں۔ جتنی عوام آئی سی، او ہن آہستہ آہستہ رخصت ہونی پئی ہے۔ دعاواں یاد رکھے، انشاءاللہ، انشاءاللہ، وقاص۔ کیڑے وقاص؟ ہاں، ٹھیک، ٹھیک۔ اے میسج وی جائی رہے نال۔ ضرور، میسج لائیو جانا تھا نا، آج تو شام پہنچی گیا سمجھو۔ ہاں، اور سپورٹ ہو جاتا ہے۔ ہن کدوں آمد ہوسی ہے؟ ٹھیک۔ جی؟ ہن کدوں آمد ہوسی ہے؟ آمد سر، اللہ نی طرفوں خیر ہوئی تے انشاءاللہ 6 مہینے ہور۔ 6 مہینے بعد؟ انشاءاللہ۔ چلو، ساریاں کی دعا سلام دئی اوڑیا۔ وعلیکم السلام۔ تھینک یو سر۔ پھر انشاءاللہ ملاقات ہوسی۔ جزاک اللہ۔ بہت شکریہ جی، تساں اپنی دعوت اساں کی یاد کیتا ہے۔ تھینک یو سر۔ ٹھیک ہے، جزاک اللہ، شکریہ۔ انہاں کی سب سے زیادہ جلدی ہے۔ ملاقاتاں ہوئی رہیاں۔ ملاقاتاں ہوئیاں، ساڑا سنگی جلیا جی واپس۔ یاداں ایسن ہے۔ یاداں تے رہ سکیاں ایسن۔ بہت شارٹ ٹائم کے نہیں تھا ہے۔ بڑی مہربانی جناب، تساں نا بڑا شکریہ، میں بڑی مہربانی کیتی تسی میری۔ اے مامے نال ملیا جی۔ بس، گڈی کڈی۔ فائنلی سارے حضرات چلے گئے، ماشاءاللہ۔ انہاں دی دعوت دتی ہے جی، وہ بہت ہی پیاری سی ہے۔ دعوت وچ تکہ بوٹی سی ہے، کھیر سی ہے اور بکرے نا گوشت سی ہے۔ تو ماشاءاللہ ہر بندے ہی کھانا پسند کیتا ہے۔ انہاں کی دینے ریسٹ، ظاہر ہے صبح انہاں جانا ہے، سفر انہاں کافی زیادہ ہے، ظاہر ہے ریسٹ کرسن ہے تو پھر آرام سکون نال سفر کری سکنے۔ تو باقی ساڑی دعا ہے کہ اللہ پاک انہاں نا سفر خیر و خیریت نال کمپلیٹ کری اوڑے۔ تو باقی اگر اج نی ویڈیو دوران کسے قسم نی غلطی کوتاہی ہوئی ہے تو معاف ہے۔ بہت جلد ساڑی خدمت ایک نویں ویڈیو حاضر ہوساں، تب تک دوستو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔